اوں نہ چھوڑا، بھاویں پیٹوں خالی ہن۔ ٹکر گھت نہ گھت، تیݙا ٻوہا نہیں چھڑیندا۔ ٹکر سٹ بھاویں نہ سٹ، تیݙا ٻوہا۔ رات ݙینہہ تیکوں میکوں ٹکر ملدا پئے، کھاندے پئے، رب دے ٻوہے تے والی۔ کتے تے توں نمبر گھن ڳئے، کر ڳئے نمک حلالی ہن۔ او در مالک دا اوں نہ چھوڑا، بھاویں پیٹوں خالی ہن۔ در سیاں دے ݙیون پہرے، در سیاں دے ݙیون پہرے، او جاڳدے عمر گزاری ہے، بعد مرݨ دے کجھ نہیں بݨدا، پہلے کر گھن تیاری ہے۔ قبر دا ساتھی جوڑ بھراوا، قبر دا ساتھی، پڑھو چا، پڑھو چا۔ قبر دا ساتھی جوڑ بھراوا، قبر دا ساتھی جوڑ بھراوا، قبر سخت اندھاری ہے، بعد مرݨ دے کجھ نہیں بݨدا، پہلے کر گھن تیاری ہے۔ قبر دا ساتھی۔ او لکھاں نعمتاں رب دیاں کھا کے، ہک ݙینہہ شکر منایو نا۔ آکھ سبحان اللہ۔ لکھاں نعمتاں کھادی پئے کائنا؟ او لکھاں نعمتاں رب دیاں کھا کے، ہک ݙینہہ شکر منایو نا۔ پنج وقتی رب سݙ پیا مارے، ایں پاسے کن لایو نا۔ پنج وقتی رب سݙ پیا مارے، ایں پاسے کن لایو نا۔ توجہ ہے۔ پنج وقتی رب سݙ پیا مارے، ایں پاسے کن لایو نا۔ ہر شے ذکر خدا وچ شاغل۔ سبحان اللہ۔ ہر شے رب دا ذکر پئی کریندی ہے، توں غافل تھیا پئیں۔ ہر شے ذکر خدا وچ شاغل، او تیں کیوں یاد وساری ہے؟ بعد مرݨ دے کجھ نہیں بݨدا، پہلے کر گھن تیاری۔ اوئے کتے تے توں نمبر گھن ڳئے، کر ڳئے نمک حلالی ہن۔ در مالک دا اوں نہ چھوڑا، بھاویں پیٹوں خالی ہن۔ ٹکر گھت نہ گھت، تیݙا ٻوہا نہیں چھڑیندا۔ ٹکر سٹ بھاویں نہ سٹ، تیݙا ٻوہا۔ رات ݙینہہ تیکوں میکوں ٹکر ملدا پئے، کھاندے پئے، رب دے ٻوہے تے والی۔ کتے تے توں نمبر گھن ڳئے، کر ڳئے نمک حلالی ہن۔ او در مالک دا اوں نہ چھوڑا، بھاویں پیٹوں خالی ہن۔ در سیاں دے ݙیون پہرے، در سیاں دے ݙیون پہرے، او جاڳدے عمر گزاری ہے، بعد مرݨ دے کجھ نہیں بݨدا، پہلے کر گھن تیاری ہے۔ قبر دا ساتھی جوڑ بھراوا، قبر دا ساتھی، پڑھو چا، پڑھو چا۔ قبر دا ساتھی جوڑ بھراوا، قبر دا ساتھی جوڑ۔